一般要去上这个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 这Ala ka parto le, ala ka khode de pa hai ka. Na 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 kala ka da ba jun. Pa ka de rakhe be taqsimo. Taraka taraka taraka. Alta be taqsimo, alta be taqsimo, taqsim ba di alta ka wa. Ala ka ha, parto khoda ka da. Jo jun kar be bijo. Ala ka khode de pa hai ka. Ar sabi ki ki khuta su laksa baru kai. Je da ora su. Alta be taqsim ko. Kala nazar ko ma, ta ba di bawish na puye ki. Ma le rakhe ji puye ka. Da ka wala shama. Tadi mana kok dalah bandar zaman garis ni istiu sih, mungkin dah sempat tahu saja. Allah berdua kuda rada kata. Belkul. Oh kena, dah si nama le mau ay, dah si, di deret awal awalu, dah si tak si mau. Lo deret awal awalu, ku insaf pakai ay. Insaf macam tu, buka ma insaf pakam lagi nanti kalau ya rata ku awal rasa kena deret awal awalu. برتو کو لاوا نور میڑا صبر نہ کئی الگ الگ صبر کو تم تادی ما کو زمانہ دستانہ زیات زڑ خوشال دے دچ کر بوگو کنا سیدے بوونی کو دا ملنگے بولی گو ہاں یو بوتل بروڑ یو بوست ہوتا زڑ بوتے یخ کو بیا و بیسی مڑوی جو مزید مڑا سو چلا کا ہاں ولی زبا زما سو الگ تب ہم کے کشرے تا سورا سرا دو کو نہ کئی منگ جے مکی تا تر دو کڑلا زما ورشا دا ورشا دا بوتل لوڑا لگا کھولے بوتل لوڑا یخ راوڑا علاقا مرگری یو زین دمی او خبر را را سا خبر را را دیشی که دا روپای ما تا دیر جات اخکاری دا درین بطیلر گومر درین بطیلر گومر ما تا بای تقسیم کتی دخام خامر تا کار خوا بیوگو کنا سا دی خیل لجیر شو دا زیکی صحیح خبر را بلکل صحیح سو خبر نجی در نگو را خوا صحیح زمان عمل لے پی علاقا دارو خواسیم زمان سر پراتی دی خو بوتل میرا غست دے او دیتے ولم لین براتا مکمل صفاشی نو بٹوا بم زماشی